جمعية حبيب المحفوظ مرت بذكرى اليوم تأبينه 21 يوم رحيله 21 أكتوبر، ومرت ب 15 ذكرى ل 15 وهاي السنة تتميز بهي كانت هيئة ثقافية جمعية ثقافية وعقبت عادة جمعية خيرية، وانضمت لهذه السنة شمل الأطفال تعليمهم في مدارس جازين بالخير عاونونا مدارس تجارية وفي تفرق زينة، وقدر من التلاميذ عدد من التلاميذ ذوك المباراة مثلا الهم وذيك الشريحة الهشة شوي عندنا قبضوها في المدارس الابتدائية إلينا التعليم الثانوي، ونحاول إن شاء الله هذه السنة اللي قبضوا بكالوريا كان يعطينا مولانا التوفيق كان نعدلوا لهم مليان حالات وفاتحين مجالهم للصحافة في القلم، ومنها يبقي تكوين مثلا قرأت مجاني، ومنها مثلا عندنا هذا هو اللي تخص بهذه الذكرى سنة 15 وعدلنا فيه إنجازات في بداية بريميتوم الجزء الأول من لموريتانيا فات مطبع، والثاني إن شاء الله عند وزارة الثقافة، والثالث إن شاء الله تعالى وجائزته إن شاء الله تعالى لنقدم لها عدد من الصحافة في أكتوبر إن شاء الله سنة 2017 إن شاء الله بإذن الله. أحزاب مختلفة هناك ساعة بأس الإعلام وأيضا حاجة دي عني جيت من دولي جيت أطلبت منه هو محمد فرد إياك يعود حوار هادئ عن هذا الضرورة. الناس قاعدة تتقدم هذا الضرورة نعرف كدرجات جاي خلوهم من قاع جايين نطلب كدرجات يتكلم ما هو قايل الحزب اللي هو منه يعني يعود ذاك الهيئة الدينية صدق اللي هو قال لي شو مقتضاه ذاك قاع اللي عنده يعود وش فيه انتم تعاونون فيه اللي تعود الفاصل خلط فاصلكم انتم الناس اللي متحاسبين تعرف عاد فهمت منه عنه فعلا الفكره زادت عنه غير كاع عن موريتاني ما متفاصلين فيها حتى المؤيدين والمعارضين ولا سيما هذيك الفتره الذكيه عنهم اللي قاعد لازم هذاك التمرقات في شهيدين اللي هو في ياسر ولا كاع ما متفاصل فيش بعض الحاجه اللي عنهم نختار الصا نقول للناس يا بس قريت مقال محمد فارس سيدي منير يدعو الواحد يقراه العربي نختار الناس تقراه بالمناسبه له وهذا عنه لا يعود هو اقوى تأبين به اللي جاب التأبينات كل اللي قطعته الحبيب ياسر منهم بالعربيه وبالفرنسيه عربهم والليل وكل متفرنسين وكشف من هذا ذاك اللي قال هو ذاك اللي روى عن الناس الاخرى كشف ياسر من الجوانب شخصيه حبيبي اللي تعود اليوم انكشف منها ياسر اللي تعود وما زالوا متداخلين له يكشفوا منها اكثر. وعلى كل حال بعد مقال مفيد حتى ومهم حول شخصيه حبيب محمد فارس بالعربي جاب لك اللي يكتب عنه بالعربيه وعرب لك اللي منه يكتب عليه بالفرنسي. هذا يمشي في واحد من المواقع وهذا عن قرايته في المناسبة السنة بعد وفاته معك يعني قد قريت معي عن هاتين القشرين ولكن عن ذكرى كيف السنة قد المدرب بتاعنا الجيش عن غنيتون لطانة الكترة الفرنسية يعني أنا يفتح دورة للكتبة الأتلية كتبة جابوا له أستاذ من الجامعة الفرنسية وقعدت تقري الناس وتعطيني كيف يفوتوا ويكومنتون اللي جاهم وحضرت تاريخي جبت فيه ناس في الجامعة النصرانية وجبت له هو ونشره اللي هو حبيب نشره صحابي المسؤوليات ونشره شجعني حتى نصير النصراني مفصل قال لي الكتبة اليوم اشرح لي شوي بين الكتبة الصحفية والروايات قال لي لا حد يكتب اسمه حد يكتب اسم مستعار إذا عاد يختار اسمه ما يروح بس أنا كتبت نصوص بس مستعار وجبته لي
قال لي هذا ولا من قال لي سولني عن حياته اذا كان قال لي بعد بدك كذا من السنه لا يمشرهم قال لي منذ وجدت تلك الساعه لا تتقاعد قلت له استغلق قال ما بدي قال لي الاسم المستعار موريتاني ما هو خالي لا لا النهار الاول لا ينعرف عنه دخلت مضيع ولا مدري شاركت في دخلت مضيع ولا قد استاذك مع الاسف قلت له ادرس هذه أثر فيه حتى عندك هو شوي من مزاج الفعل لما القضية خرجت التدين الله اللي عن التدينات الجنون لا يكتهنها وعاد تتواصل على الأسبوع على 10 أيام وعندي تجربة شوي قطعت من سنتين مع أستراليا اللي صادفت من الفيسبوك حتى لنا تأبين من 19 أيام تيودور مونو نشروا نصوصه ويجيبوا تعليقات عليها مقترحات ايضا لان تقديمنا له هذا اليوم عنه يتواصل على الاقل مده اسبوع نختار النص اللي ينشر ونصوصه صالحه للنشر زي اللي قال حد يقول هو ما هو سياسي وقال حد يقول هو نصوصه ادبيه فعلا هو سياسي ينشر موضوع الخيال الادبي وكان حد يقول لي قضية الموس اللي طاح به مبوراية كبير أنا اللي كان به موس الديوان اللي قاعد به عينه قلت أنا قريت قصته كانت قصة البنك الدولي متذكرينها كاملة لا من الماش الشق هو فيها مبوراية وزرق بها هي لا من الماش اللي قاعد بها الديوان عينه هذه عن مثل الوقت لازم نقترح أن النصوص اللي فيها والاكسبوزيشن اللي تعدد الان تدخل من الجهاز من التعبير ويتواصل مده فتره والاكسبوزيشن تكون فيها الصور وتكون فيها ايضا كتاباته هو الاولى العدد الاول من القلم والكتابات الخطيه اللي شبه موجود واحد ثاني في الاحلام واضح عن المثال لا من متاكد هذا المثال ليس كبير هو اللي خالف الكلمه والله ما هو خالقها ولذلك هي غلط في البدايه بعد كان في عنوان معدل شعار منتشر اذا نوجز نقول لاني بعد ذلك عرفت الساعه ممارسته بهمته وتاكدت منها اكثر بعد وفاته ونختار تأبين له ما يقتصر على ذلك يظن شخصيا في الطريقه المتواصل كان يعني الشعر الشعر هو شاعر غير هم اللي يطلع انا لقيت يتجبر نصوصه بشكل رقمي نمري ما هو لا بعض السهل تعرف عنكم لا بنشتكوا لشيء قال حبيب محفوظ دابور حبيبه اي بوكو بلوس دامي que madame, donc je ne vois pas d'autres femmes, c'est pas bien. Je ne vois pas Yasser plus de quoi, ça c'est notre remarque, vous m'excuserez. La troisième, Habib Yarahmou avait des amis il avait des amis de partout. Chacun de ses amis l'utiliser serait un mauvais mot. Moi c'était plutôt le côté financier. Donc là, il y a la culture, c'est très bon la culture, c'est très bon d'en parler, mais il faut avoir des sous. Il faut avoir des sous, pourquoi? Parce que nous, ça fait 15 ans qu'à Habib est mort, on a sorti un Mauritanie, qui a été très mal vendu, la fondation. Donc il faut, pour pouvoir pérenniser Habib Mahfouz, et cette réunion-là et ces gens, il faut réfléchir à un cadre économique. Voilà. Voilà, il y a qu'on pérennise la fondation de Habib. Si c'est la fondation, nous avons fait le Wadi, nous avons fait. Quelle asraït le Khamis nous fait? Voilà, mais c'est pas ça. Habib, c'est Habib au-delà de la Mauritanie. Donc il faut savoir, il faut qu'il y ait de l'argent. Et l'argent, comment il est fait? Il est fait très simplement. Avec ce qu'on a fait, quelle date on a dicté? En mai, on a fait une dictée à Habib Mahfouz. Donc, il faut la pérenniser. Elle ne va pas
لا بيرنيزي سي لا ليسي aller s'assurer que chaque année ندخل كل واحد منكم قد يعاون لما يكون واحد ما عنده الشاشه ولا des enfants qui sont une école il demande à l'école de participer à ça. أنا en tant que commercial, si je vois qu'il y a une dictée qui amène plein d'enfants, je vais venir demander à cette fondation de la sponsoriser. La sponsoriser, نحن ما ندير فالله نديرو غير هاي المرة ما ندير فالله داخلي. قال on veut pouvoir éditer حبيب. On veut pouvoir faire des choses au nom de la fondation de حبيب. هذا هو اللي قلت خلي بيه البرنيزاسيون في جماعة السلم حبيب تضحكوا برات حبيب. قال نتعد مع خالد قروائي راح يحصلنا الفضل لا يخلي. Donc il faut penser au deuxième Mauritanie, Moussa écoute-moi. Je peux écoute-moi. Donc, il faut penser à éditer le deuxième tome des Mauritanie. Le monsieur vient de dire une chose intéressante. C'est un poète. Même de vous ne savez pas qu'il est poète. Poète de Valencia ou de la Cannes. Il faut sortir ça. Il faut sortir au-delà de Habib. Pourquoi ne pas faire un truc de vous, en plus ce gouvernement de con, d'éducation nationale, à ce qu'il y ait des textes de Habib dans le programme national. Au Sénégal, ils ont deux textes. Au Sénégal, ils ont deux. أنا نتكلم لكم على le concret. الثقافة تشدوا الأخبار vous êtes dans un monde خالص. Il faut chercher de l'argent. Et comment chercher de l'argent? كل واحد منكم peut apporter quelque chose. Il faut que vous réfléchissiez à ça. ولا يمكن تمشوا تعدلوا un plan. كنتوا تحصلوا منه شيء كنتوا حبيب. الجماعة الثانية تقولوا نحن شعب حسبنا في حبيب. Donc vous avez l'occasion de réfléchir à une façon de sortir de la deuxième édition des Mauritanie. Alhamdulillah, j'ai hâte de voir. Bon, ça va. Hein? C'est bien, c'est une deuxième fois. أنا شوف بلا باريتي تماتي كملنا وقال يا جماعة ندوركم تعدلوا un plan économique. Il faut que vous réfléchissiez à un truc qui puisse permettre la pérennisation de la dictée, de penser à une autre chose. هاي الرواية أخبار اللي منكم يعرف المينستير ديديكاسيون وراه بعد عندنا واحد من بعد يعرفوا كاع كامل. فوق qu'il y ait un texte de حبيب. Les manuels scolaires. Ça c'est un point. الموريتاني دائما مازال يبدو عندهم لازم تكتب بالأربعة. سي تكست اخرين ما يوفى راجل بالك معاهم قد يعلمون شي ما يوفى. بويزي ما يوفى. وقال il faut pérenniser la dictée. Et il faut penser à un autre truc يعدل كل عام. هو لا رجاج اخذت التاريخ هذا يصنع. لا انت ما كركب هذا كل عام هذيك ما تسمعون يقولوا لا جا ذاك المجنون اللي كرر كاس مرتي بيلي صافي 2 ans 3 ans 10 ans 15 ans الوقت دافع حبيبي لي مونيال صافي 15 ans معناها ان الكل تباركنا معاه بيان لافان نعود وراكم على 10 اني ولا 12 اني وتعود الروايه عاد ما تتعنا في شيء الدفيا اوتوماتيك هذا هو اللي نقولكم تخموا في الفضاء هو تروحوا عليه وهو ما ادري قاعد بلاد يضحكوا وقال يضحكوا ما يتحصلوا شيء تموا تجتمعوا وياك تضحكوا في بلاد. السلام عليكم. على خوزي غير مودي خارج الكفر كانت موريتانيا من القاطي ما خارج وخارج لا تلفزيون وطنيه ولا وطنيه وشرايط بشرى ولا فيريتي اللي يعيطوا المعارضه وكان في ماتي قادم كان بيان اللي فيه يبدو منابر قليله للراي الحر واحنا كنا لا ساكنين في الماتي قاعد يعني مصاحبين مع صحاب الله يرحمه مع الصلاه عادتها ساعه 200 هذه شوي انا 200 غير عندي شنو نشرب زين عندي شرابتين في الماتي واحنا في قعدات امبارح وتابعوا معنا قطعا مواكبون لنا الساعه ذيك الفترة اللي فيها عاد محسوبين عنهم محسوب عن مجلد معالج وانا ساعة مش تشرب لسه فيها ساعة لازم تابع وفد الأرفلين كتب الحساب من جيت في ماتعة المشي بالفاكس رسائل قلم اللي كان ريزولسيون اللي هو ماتعة ريزولجي على بحاجة قيمتهم محدودة غير مشينا مليناهم منهم إذا واخذ القلم الأول حاجة ساعة وعدنا منهم يغير واخذ ذاك الكريات كان وكدر أنا عندي بعد خارج نهار من حرام قلم 3 أشهر لكن اللي
اتصل معنا المسؤولين عن القضية حكامي ونائب الشيخ المدير الرجال بخامات حي باسم محمد العباسة مريته ورجال أعمال شورى في البيت الكارفور تشينا معدل منافسة مجي رجال أعمال من كناري أنا قصتك كرجل أعمال وريته عامل الدول معهم قال فلانك مش طالب ما طالب يكون الحكومة عن معاوية حرام القرب خلع عنه قال خلع عنه شانت عن حتى إذا قاعد شاف لي أنا رجاج بيت ولا رجاج ولا شيء سووني بعض أخبار قضي شيء قال خلع عنه واحد عمود هذاك ده كان مهم بالنسبة له ده معاون قال يساعدني معاونه بعد رمزي لين يقدر لغير اوقات حبيب زين عدنا بعد ما هو قاعد هذا ما هو السداسه عجلاني الساعه 99 كنا في الراحه كانوا في التبيان هذه ما ولا نجي هذا الحسن والناس يمشي هذا خيام هذا كلام الان بادئ ومجوبات مع اهلي يرد علينا انا مش قادرين خارج عن السياسه ارمونك يعني ما ارشمونك هذا الرجال يضغط معاه يرد علينا قانون بيتات تاريخ مرتان تاريخ يعصي معه على كل حال فقدنا رجال قريب شجاع مدني دي شجاع مدني شجاع في الحياة وشجاع مدني سألين ما حرك عن ذلك المدى واجب بحال طالب في الكحة مع عبد الفاتح هذا حبيبتي تبرك un ami, ensuite un compagnon. Nous avons passé beaucoup de temps ensemble. En ce qui concerne d'abord la presse, Montshot, dans les voyages à l'extérieur, et ensuite jusqu'au moment où il a ce qu'il faut retenir, en tout cas au niveau de l'éveil de dos, qui était une innovation dans la place. Au moment où le calame a été censuré, il était interdit durant 3 mois, l'éveil a repris les articles du Kébé Habib dans ses pages. À chaque fois, chaque semaine, il y avait un article de Habib sur les 3 mois de négociation. Et ensuite, nous avons contribué à soutenir le calame de l'université. Mieux, au moment où nous avons mis en place cette structure, la première structure professionnelle de journalisme en Mauritanie, nous avons mis en place la première structure. Parce que non seulement c'était un professionnel, mais aussi c'était quelqu'un qui était humain et qui avait une relation forte. Et son humanisme. L'autre aspect, c'est qu'au niveau organisationnel. Au moment où j'étais président, j'ai fui président du regroupement de la presse mondiale avant de démissionner. Durant les 2 ans où j'étais président, dans les 4 ans où j'étais président, chaque année, nous avons organisé ce qu'on a appelé le Mahmoud avec le souci qu'il y a eu de la fondation de l'État national. Durant 4 ans, ça a été intéressant. On parle de 2015, 2016. Nous avons organisé, il y avait le directeur de la presse qui faisait ça. Nous avons organisé chaque année ce qu'on appelait pour les jeunes, et pour les jeunes journalistes. Malheureusement, ça n'a pas continué. Il y a des contingences qui sont passées. Mais je pense que c'est quelque chose de important. C'est une activité concomitante avec la formation. Et que chaque année, chaque 3 jours, des choses de formation. Et c'est important pour la personne.
donc des départements. En tout cas, je remercie aussi, je félicite ceux qui veulent contribuer à la publication des œuvres de Habib. Je crois, comme l'a dit notre ami, il faut aller plus loin sur le plan de la réflexion. C'est pour la pratique, pour avoir des idées pour nous avancer La rubrique mondiale, parce qu'à l'époque, Habib m'avait envoyé un texte où il y avait plusieurs fragments, un texte fragmenté en fait, où il y a plusieurs, et la majorité des thèmes abordaient le thème de la vie nocturne des responsables mauritaniens. Et l'idée c'était qu'ils passaient plus de temps en fait à folâtrer dans les bidonvilles qu'à faire véritablement la politique. Et il l'avait intitulé Mauritanique. Quand je l'ai vu, moi j'ai dit, les deux idées que la première c'était d'échanger Mauritanique en Mauritanite, il dit qu'il acceptait. Il y avait un autre ami qui avait proposé Mauritanidé, c'était pas de oui. Moi je disais qu'idée ça ne correspond peut-être pas avec l'écriture elle-même, qui est une écriture beaucoup plus intuitive qu'intellectuelle. Donc on avait choisi des Mauritaniques et en plus je lui avais dit que ça c'est plutôt Habib était un homme, on dit qu'il n'était pas politicien, mais il n'était pas véritablement journaliste, au sens où nous l'entendons dans notre métier. Moi j'avais déjà une expérience de journaliste, c'était un homme libre vis-à-vis de tout ce qui peut l'encadrer, de tout ce qui peut l'enfermer, ainsi de suite. Et moi je me suis dit que non, ça c'est une très bonne idée de rubrique. Lui il ne savait même pas ce qu'était une rubrique. Il aimait écrire librement. Il lui dit ça c'est une rubrique qui paraît à chaque fois, ainsi de suite. Pour vous dire que c'est un homme qui était plus poussé par la passion que par la vie de tous les jours, que par le présent. C'est un homme qui, pour lui, aller en avant, c'est avant tout pouvoir juger librement du passé et pouvoir en rire. Parce que quelqu'un a parlé de lecture, moi il m'a fait découvrir un écrivain que je ne connaissais pas, donc je suis un très grand auteur. Il m'a fait découvrir Cavana, qui est un excellent auteur, un auteur satirique. Voilà, c'est tout ce que j'avais.